علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساݙے علاقے دے وچ ٻہوں تیز بارش دا سلسلہ جاری ہے۔ صبح تے اتنی تیز بارش ہے، ہیں ٹائم تک تھمݨ دا ناں کائنی تے مسلسل بارش جاری ہے، کیونکہ ساری رات رم جھم رہ ڳئی ہے، ساری رات وی بارش کھڑی رہ ڳئی ہے، لیکن اتنی تیز کائنا ہئی۔ اڄ صبح توں ہیں ٹائم تک کافی تیز بارش ہے۔ جیڑھے نشیبی علاقے ہن، انہیں دے وچ پاݨی بھر ڳئے، ٻہوں زیادہ پاݨی بھر ڳئے۔ تے اتنی تیز بارش ہے کہ جیندا کوئی تصور نہیں کر سڳدے، ٻہوں زیادہ تیز بارش تھیندی پئی ہے۔ اے ناظرین، پچھوں ساکوں منظر وی ݙکھیندے پئے سے، ایچ کے ٹی وی 70 دی سکرین دے اُتے ݙیکھو ناظرین کہ ٻہوں تیز بارش ہے تے پچھوں نشیبی علاقے بھریے ہوئے ہن۔ میں ویڈیو جیڑھے نا، تھوڑا جیہا بارش وی ہے میرے اُتے، لیکن میں ویڈیو دوستیں واسطے بݨیندا کھڑاں، کیونکہ احسان پور، نبی پور، شاہ پور، دولت پور، آباد پور دے جتنے علاقے وی ہن، سارے دے وچ ٻہوں تیز بارش ہے، ٻہوں زیادہ تیز بارش ہے۔ تے جتنے وی نشیبی علاقے ہن، سارے پاݨی بھر ڳئے۔ تے جیڑھی رات تاں ساری رات جتنی وی ہئی، لیکن صبح تھیوݨ توں بعد ہیں ٹائم تک بارش تھمݨ نہیں ہے، وفا توں بارش دا سلسلہ تیزی نال جاری ہے۔ تے تساں ناظرین ہک ساݙی مہربانی کرسو کہ ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کرسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ شکریہ تے مہربانی تمام بھراویں دا۔ ہݨ اساں تہاکوں اپݨے کیمرے توں کیتے ہوئے کجھ شوٹ ہن جیڑھے بارش دے ریکارڈ تھئے ہوئے ہن، اساں او تہاکوں ݙکھیندے سے ناظرین، او ݙیکھو تے دعائیں اچ یاد رکھیسو۔ مہربانی تے شکریہ۔